بسم اللہ الرحمن الرحیم تمام مومنین کو یا علی علیہ السلام مدد اکیس رمضان کے حوالے سے سرکار امیر المومنین امام المتقین سرکار علی ابن ابی طالب علیہ السلام کا دوہا میرے بڑے واجب الاحترام میرے مراد سکلین بھائی اور سکلین بھائی انہوں نے لکھا آپ مومنین تک یہ پہنچانا چاہتا ہوں کہ اور دعا کا طلب آپ کا بھائی خان بس اگر وہ غلطی کو تائی ہو جائے تو معافی کا طلبگار بھی ہوں

घर भेण बज़ार बखां जा अज टोर केनाल जन टुरण दे।, दे आप सिखां दा सैन बाबे जी महित ते घर भेण बज़ार बखां दाजा अॼु टोर केनाल जन वल ट टुरन दिखांजा भैन बाबे जी महित ते कर भेण बज़ार वखां दा शे बीबी भेण घर ते वाद शाम गरी बां तेरी मर्ज़ी साॾे उजड़नि ते तूं سن لے لیا گا ایک بار فرمانا جا زینب بابے دیت بازار بخان دا جا